ข้อหนึ่งนรตักบีร์ตามคนเองนะมังแต่ตามเดียนรตักบีร์อัลลอฮฺนรสัลลัตยาร์สุลนรฮัดรีอัลีบาดชาห์ชัยน์ชาลาจิปาลดานาจานาปูดาขัตมะคุรานบาดาสวาบีบลันดาวาสาเดนรฮัดรีบิสมิลลาห์ตามินะคุนีمجن سرور پگ جب ناوے او سلطان ہوندے کم دا میدان نبیان دا سلطان پرانے دا منبر میرے آقا منبر تے کھڑ کے اپنے وی علی دا بازو بلند کر کے ہر کنگ مخاطب ہو کے فرمائیں دین جن سرور پگ جب ناوے او سلطان ہوندےPak Rasul kita elan, vir mera kulle iman. Rab jinu kabe jalave, chera yad dan hoda. Shavala khvet sarvar ne jada, hath birada chaya. Uvele hai dard malanga, uvele hai dard malanga.ہر کنو سلمان سناوے پیر علی دے نہرلا اوے آنکھ کال جیڑا کر انکار او نسل شیطان ہونا او میرا ویر تو آدھا سارا ہی کو جائے مایا دھا او خاکی ہے در نال ملانے تر کو جو خوف خدا دا کوئی مدد یائی یائی خاکی ہے در نال ملان کر کچھ خوف خدا دا کوئی مقابلہ کر نہیں سکدا کوئی مقابلہ کر نہیں سکدا والی نجف دے شادا کیوں ایندے یارا پتر امامن ایندے یارا پتر امامن ایندے ہاتھ قدرت دے نظامن نبی جنو کاندے آتے چاوے چان عمران ہونا